अस्सलाम वालेकुम। मैं हूँ मुबीन की मम्मा और मैं मुबीन के नखरे उठाती हूँ। आज इसके नखरे नहीं उठाने, आज इसका टेस्ट लेना है। मुबीन के सुनने हैं मैंने कलमे। तो चले मुबीन, आप सारे कलमे आज मुझे सुनाएं। एक एक करके मैं पूछूंगी, सारे कलमे आपने मुझे सुनाने हैं। चलें शुरू हो जाएं। لا إله إلا الله محمد رسول الله. دوم كلمة شهادة أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. صوم كلمة تمجيد سبحان الله لا إله إلا الله سبحان اللہ والحمد للہ. سبحان الله والحمد لله ولا إله إلا الله ولا أكبر ولا حول ولا قوة إلا بالله العظيم. شهر كلمة توحيد لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو لا يموت أبدا ذو الجلال والإكرام بيده الخير وهو على كل شيء قدير. پانچواں جلدی سناؤ، آپ جلدی کرو جلدی. استغفر الله ربي من كل ذنب أذنبته وأمضنا خطأ سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم إنك أنت عالم الغيوب وستار العيوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العظيم. چلو چھٹا کلمہ سناؤ آپ جلدی سے. اللهم إني أعوذ بك من أن أشرك بك شيئا وأنا أعلم به وأستغفرك لما لا أعلم به. تبت وأنه وتبرأت ومن الكفر والشرك والكذب والغيبة والبدية والنميمة والفواحش والبهتان والمعاصي كلها وأسلمت وأقول لا إله إلا الله محمد رسول الله. ماشاء اللہ صحیح پڑھ رہے ہو، لیکن نا تھوڑا سا نا پھر بھی نا اس کو اچھے سے ریپیٹ کرو. تھوڑا سا بھی نہیں اٹکنا چاہیے، بالکل صحیح طریقے سے پڑھنا چاہیے. ابھی تو آپ کے بہت سارے میں نے ٹیسٹ لینے ہیں، ٹھیک ہے نا میرا بیٹا. تو گائز میرے بیٹے نے ماشاءاللہ سے 6 سے 6 کلمے یاد کر لیے ہیں. تو ابھی میں نے اس کی اذان بھی سننی ہے، اور اس کے نا مثلاً کہ جو باقی دعائیں ہیں، جو بھی ساری دعائیں ہیں وہ بھی میں نے اس سے سننی ہیں، کیونکہ اس نے سب یاد کی ہوئی ہیں. تو میں اگلے ولاگ میں انشاءاللہ وہ آپ کو دکھاتی ہوں. تو ہمیں اجازت دیں. تو ہم اٹھاتے ہیں ابھی مبین کے نخرے. افطاری کا ہونے والا ہے ٹائم. تو اللہ حافظ.